الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم جاءكم رسول آمنت بالله صدق الله العظيم درود شریف الصلاة والسلام عليك یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا حبیب اللہ جتنے حضرات بیٹھے ہو بڑی محبت نال بڑے پیار نال بزرگان دی زیارت بھی فرما رہے ہو ایک واری درود پڑھئے دس رحمتاں نازل ہوں دیا ایک واری درود پڑھئے دس گناہ معاف ہوں دے ایک واری درود پڑھئے دس درجے بلند ہوں دے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ